جی، وھد ءَ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ چہ جیکب آباد ءَ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، اے کسیں جیکب آباد ءِ سٹی تھانہ حدود ءِ سبزی منڈی ءِ کسیں مزنیں کسیں بیپاری ءَ ہمائی کسیں ناشناسیں کسیں مسلح کسیں ڈاکواں کسیں ہمائی 7 لکھ ءَ چہ گیش کسیں زر ءُ دومی کسیں ہمائی کسیں موبائل وغیرہ ہما پھلسو کسیں فرار بیسو شتگاں۔ جدیں تہ ہمے واقعہ خلاف کسیں تاجراں کسیں کلاں کسیں ہوار بیسو کسیں ڈی سی آفس، ڈی سی چوک تکا کسیں ہما کسیں شدید کسیں مظاہرہ کتا۔ آہی ہمے گوشگ جیکب آباد ہم کسیں پولیس کسیں امن امان کھنائینغا ہم کسیں مکمل طور کسیں ناکام بیسی۔ ہمے تریں واردات کسیں روز بروز کسیں ہمے واردات ءِ تہا کسیں بے پناہ کسیں اضافہ بیسو شتگی ایں۔ آ کسیں سی ایم سندھ، آئی جی سندھ ءَ کسیں مطالبہ کتا، آ گوشتا ایس پی آر کسیں فی الفور کسیں ہٹائیں، یک ایمانداریں کسیں ایس پی کسیں ایر کناں ہما تاکہ کرائم کسیں واردات ہمائی سرا کسیں ہمے کسیں کنٹرول کت کناں۔ جی۔ تو گوشگے کہ پولیس کرائم ءِ گردار کنگا سرجم ءَ بے سوب ایں، اے بابت ءَ مہلوک ءُ انتظامیہ چی گوشگیں کہ آئی کارکردگی چی ایں پولیس ءِ؟ او چی پولیس بھی اے چیزاں ہوار ایں؟ جی بالکل، واپاری ہمے گوشگاں، ہما دوشی کسے مظاہرہ کنگا اساں، ہما لٹ پھل بیسیں کسے ہما واپاری ایں، الہی بخش کسے کھرل، ہمائی ما جری جست کھزیں، معلوم کھزیں، تو ہمائی ہمے گوشگا پولیس کسے آئے روز کسے ہمے واردات بیگاں تہ ہمائی کسے سی سی ٹی وی کیمرات کسے کئی وارداتاں کسے ہما کسے آختو شدگاں پولیس گورا، لیکن بدقسمتی ءَ کسے پولیس کسے ہمان کسے گرفتار کنگا من کو مزنیں کسے پولیس آر کسے کوئی کسے کامیابی کسے نہ رستا۔ آئی ہمے گوشگا ہما کسے واپاریاں کسے الزام جننا کسے ہما پولیس سرا ہما الزام جتا ہمے کسے پولیس ءِ ہمے کسے ڈونگائیں کسے ملی بھگت ءَ کسے ہمے واردات بیگاں۔ چیا پہ کہ اگر جنے آئیں ہمے گوشگا پولیس کسے ہمشیں خلاف کاروائی کنت، شاید کسے ہمے تریں کسے ویل ہمے کسے ما کسے وتی قیمتی سامانیں کسے محروم نہ بیوں۔ جی۔ جی، باز باز منتوار۔ بشیر بلوچ گوشگ انت کہ مردم لوٹ کنگا کہ اے پولیس سرجم ءَ بے سوب انت ءُ آ دیر کنگ بہ باں۔